ون، ٹو، تھری، گو۔ گھن، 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 گھن۔ پوٹے والا جوانا توجہ کر۔ درد پچانا تھائیں تھی میں رووݨ ݙسکݨ کا۔ پیار دا پیر پجالے نا، او پیار بھلا کوئی پیار تاں نہیں۔ کہیں گھر تولے، کہیں وت تولے، لب چولݨ کوئی درکار تاں نہیں۔ کدے اپݨے بھوڳن بھوڳ دشمن۔ ویڈیو بݨدی پئی۔ جیویں کہ تساں ݙیہدے رہ ویندو، چیف آف گبول عرف چاچا ہابا رابا تے چیف اپݨا شاکر گبول، اڄ انہاں the party ہئی، 2 لکھ فالوور پورا تھی ڳئے۔ تے اساں چاچا اسحاق وی کھڑے، ٻئے وی کھڑن، سارا پروٹوکول اڄ دا جیڑھا پروگرام ہے، اتھائیں پروگرام اٹینڈ کرݨے پئے سے، دوست حوصلہ۔ پردیسی تھا۔ ہاں، پردیسی۔ اے ہوتا ہوتا ہے، سمجھ وقت نہیں ہے۔ ہاں، سݨݨ والے کوں، ݙیکھݨ والے کوں، سارے کوں۔ وعلیکم السلام۔ دل ساری ڳالھ ہے قسمت دی، میں درد نہ کر تیݙا نہیں بݨدا۔ تے تھوڑے پوائنٹاں نہیں آ رہ ڳئی، ہر شے ہر تیݙا نہیں بݨدا۔ تے میکوں چٹے سر نال نہ پلوا، ایویں ہک ہک در تیݙا نہیں بݨدا۔ ہݨ جیندا بݨسی، ونڄ بݨسی، فی الحال مکار تیݙا نہیں۔ السلام علیکم یوٹیوب دی سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اڄ دی ویڈیو کرݨ سے شروع، ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں دوست میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنسو۔ دوستو، اڄ موسم ایویں وے، جھڑ وی بݨیا ودے تاں اڄ سردی وی ہے تے اڄ جمعے دا ݙینہوار وی ہے۔ تے ہݨ ویندے پئے سے شہر، شہر ونڄ کے کوئی ݙاڑھی دا خط وغیرہ کرویندے سے، خط کروا۔ توں ونڄ پردیساں بھل ڳیا ہئیں وو، اتھاں ڈھول مٹھا میں ماں دیاں۔ تیݙے روز دے بھالے کھا ڳئے ہن، میں در تئیں آندی ویندیاں۔ میکوں سینگیاں سو سو ڳالھ کرن وو، ودی جڳ دے میہݨے ساندیاں۔ تیݙے بعد جلیل نیازی میں۔ مرکا مولوی سرا یار ہے یونس کھوسہ، اے کوٹ گھن ہے، ہینڈ فری دے نال ہے، تہاکوں ݙکھالوں۔ میں پہلی دفعہ ݙیہدا پیاں، تساں تاں ݙٹھا ہوسی۔ مولوی ݙیکھ ہاں کینجھا ہینڈ فری ہے ݙکھالاں۔ ادا اے اندروں لڳا پئے، ݙیکھ موبائل کوئی لڳا کھڑے۔ اے کوٹ دے نال ہے۔ میں کوٹ دے وچوں ڳئے پئے نہیں تارا، آٹومیٹک اوریجنل ہے۔ مولوی کوٹ کیتے، کوٹ دے نال اڄ کل ہینڈ فری لا ݙیندے پئے۔ ݙیکھو کہ اتنا مقصد ہے، جدید دور آندا پئے ہے۔ کیا ہے؟ یہ کوٹ کتنے دا تھا مولوی؟ کوٹ 4000 دا۔ 4000 دا کتھوں گھدی؟ دیرے کیتے میں بازو شازو ہن پہ کھول رکھے۔ اے ساݙے شہر دی چھوٹی جہی دکان ہے تے کاریگر وݙا ہے۔ بلال، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، پھر ٹھیک۔ میکوں جݙݨ دیاں ݙاڑھی مچھاں ہن نا، میں ݙاڑھی ہیندے کنے شیو کرویندا ہوندا، خط وی ہیندے کنے کرویندا ہوندا، وال وی ہیندے کنے بݨویندا۔ جندڑی ماݨے شالا جیویں جندڑی ماݨے، تے چاوݨ دیدار او، آ پردیسی یار او، مونجھا ہے گھر بار او۔ کیا ہے بکر، توں کیݙوں آ ڳئی؟ ٹھیک ہی، خیر ہے، خوش ہے، ٹھیک۔ خیر خیریت ہے۔ بلال دی خدمت کیتی پئے ہے۔ بلال اڄ میکوں فل وݙیاں ݙیندا پئے۔ اڄ میں نے پتہ کتنا ڈالا بائی پاس تے۔ آوݨ دیدار او، آ پردیسی یار او، مونجھا ہے گھر بار او، مونجھا ہے گھر بار او، آ پردیسی یار او، مونجھا ہے گھر بار او، مونجھا ہے گھر بار او۔ سارے گرا جہاں کھوکھا لئی پئے، 13 آلی تے آؤں ہکوں نہ ملوں، ولا جیڑھے ویلے سݨدے گلے ݙیندے، آہدے یار تساں ملیا نہیں وے۔ کیا حال ہے خدا؟ ٹھیک ہی، خیریت ہے، خوش ہے، فٹ ہے۔ السلام علیکم۔ السلام، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے، خوش ہے۔ الحمدللہ۔ میں بھالا ہی ہوں تے میں باقی غفار بھائی نال حجتاً جھیڑا کریندا کہ ادا توں ایݙے آندا ہی ایویں میݙے کنے نیویں، یعنی چاہ نیویں پیندا، پاݨی نیویں پیندا، میکوں یعنی سلام جیڑھا نا کرݨ دا موقع ݙتا کر، جد تک۔ اچھا مارکا، اساں چوٹی زرین کنے نکل چکے سے۔ ایں ٹائم جیڑھا چٹ آلا روڈ ہے، اساں اے روڈ استعمال کریندے پئے سے۔ اے جیڑھا تہاکوں سامݨے چوک نظر آندا پئے، ایکوں رمداݨی چوک وی آہدن، ایئرپورٹ چوک وی آہدن۔ ایں چوک کنے پچاہ دے اتے جیڑھا روڈ ویندا پئے، تساں ݙیہدے پئے سو، اے کھٻے ہتھ دے اتے ایئرپورٹ دو ویندے، اے ݙوجھی سائیڈ دے اتے سڄے ہتھ دے اتے، اے اساں ہݨ مڑ ڳئے سے ڈی جی خان آلی طرف تے۔ اے چٹ روڈ ہے، ڈی جی خان شہر دے وچ ویندے۔ اچھا مارکا، سفر کریندے اساں پڄ ڳئے سے گدائی چنگی دے اتے، جتی پالش کرویندے پئے سے۔ اتھاں نسے کروائی اساں جتی پالش کروا کے نی ولا ڄلدے سے جتھاں او اتھاں سے۔ اے میرا چھوٹا بھرا ہے، پہلے کݙہیں ویڈیو اچ کائنی آیا، اڄ ویڈیو اچ آندا پئے۔ ݙسیسو، شکلاں رلجن، عادتاں رلجن، کیا رلجن؟ ݙیسے حال ٹھیک ہی، خیر ہے؟ خیر ہے، الحمدللہ۔ اے تے ڈی جی خان ہوندے پڑھدا پئے، کتنی پڑھدا پئیں؟ میں سیکنڈ ایئر کریندا پیا کامرس۔ ماشاءاللہ۔ سمیݨے چوک دے اتے پہنچ ڳئے سے۔ اے ہن حمید ملیر، اے چھوٹا بھرا ہے، جیویں تہاکوں ݙسیا میں، اے خان ہے اپݨا، اونویں جگر خان ہے۔ لیکن کجھ دوست آندے پئن، انہیں دی انتظار ہے، انہیں کوں وی ولا ملدے سے، مل کے ڄلدے پئے سے سدھا گدڑ آلے چوک دے اتے۔ اے مظہر لغاری ہن سارے پیارے دوست، اے پچھوں ودے ہن، اے آ ڳئن۔ ݙیو لغاری حال، ٹھیک ہو، خیریت ہے؟ خدا ٹھیک ٹھاک، خیریت، ٹھیک ہے، خیر ہے نواب؟ خیر ہے، الحمدللہ۔ مہربانی۔ اے جہاز ایݙو کھڑے تھیا، اݙریندے پئے سے، مظہر کوں ٻلھیندے پئے سے، اے وے بغیر سیٹیں آلا تے بغیر انجن آلا جہاز۔ ترتیب وہ بھی پڑھو۔ معاملے دے وچ۔ تیری تیرے، ہاں۔ ون، ٹو، تھری، گو۔ گن، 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 گن۔ میں بتا۔ میں تو کھائی دے مار گدا۔ دے ماری کھڑے ہیں گدا۔ دے کر کے بھی بڑا ہن۔ بھیا، پوٹے والا جوانا توجہ کرو۔ درد پچانا تھائیں دین رووݨ ݙسکݨ کا۔ پیار دا پیر پجالے نہ ہو، پیار بھلا کوئی پیار تاں نہیں۔ کہیں گھر تو لے، کہیں وقت تو لے، لب چولݨ کوئی درکار تاں نہیں۔ تیݙے اپݨے بھوڳن بھوڳ دشمنے لوگ تیݙے ذمہ وار۔ یار، اڳوں ہٹ، ویڈیو۔ ویڈیو بݨاؤ۔ ڈھولا پاکستان توں آویا، رب ڄاݨدا اے ٻہوں مونجھیا۔ آ ساغر ڳل چا لاویا، رب ڄاݨدا اے ٻہوں مونجھیا۔ رب ڄاݨدا اے ٻہوں مونجھیا۔ اساں اڄ پردیس توں ویندے پیوں، ساݙے نال الا اساں ویسوں پئے۔ تیکوں ݙیکھ کے سانول ٹر پوسوں، ذرا کھل ݙکھلا اساں ویسوں پئے۔ تیݙی مونجھ توں ماندا سینہ ہے، ساکوں سینے لا اساں ویسوں پئے۔ ہوسی قسمت حامد ول آسوں، ساکوں رخ ݙکھلا اساں ویسوں پئے، ساکوں رخ ݙکھلا اساں ویسوں پئے۔ ڈھولا پاکستان توں آویا۔ سارے کٹھے تھی ڳئے۔ یار، اڳوں ہٹ سڳدے ہیں۔ یار، کیا کرو؟ ریڈی ہے۔ السلام علیکم، مارکا۔ جیویں کہ تساں ݙیہدے رہ ویندو، چیف آف گبول عرف چاچا ہابا رابا تے چیف اپݨا شاکر گبول، اڄ انہیں دی پارٹی ہئی، 2 لکھ فالوور پورا تھی ڳئے۔ تے اساں ویڈیو بݨائی سے چاچے ہوݨی دے کٹھے، ماشاءاللہ چاچا ہوݨی وی تو کجھ آکھݨ چاہسن، تے کجھ دوستاں کوں۔ کمال مہربانی کرو، تساں شرکت کیتی ہے۔ اے ویڈیو یوٹیوب تے ویسی، فیس بک تے ویسی، سارے دوست اتھائیں ݙیکھن۔ جتنا دوست ہن، سارے دا تہہ دلی شکریہ ادا کریندے ہیں۔ لو you تھی ڳیا۔ Love you, love you all. باقی عام سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اتھائیں گدڑ والے چوک تے، پراݨا ناں ایندا گدڑ والا ہے، اساں اڄ اونویں گدڑ والا۔ جہاز لڳا جو ہݨ ہے۔ اے ون سارے پیارے دوست، سارے فین وی ہن، یوٹیوب چینل وی ہے انہیں دا۔ اے داجل کنے تشریف گھن ہن، اپݨے یوٹیوب چینل دا حوالہ ݙیسن، ضرور انہیں بھراویں دی سپورٹ کریسو۔ جتنا میرے فین ہیوے، چاہوݨ والے ہیوے، میرے ناں دا ضرور کمنٹ کرسو اور میں ویڈیو دے وچ وی ہوساں۔ دوستو، ساݙا یوٹیوب چینل ہے ایس ڈی زید سرائیکی ولاگ، کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو اور گھنٹی دے نشان کوں دب، مطلب ایویں زور سے دبا کے دعا سٹو۔ چݨکی، چݨکی۔ اچھل سٹو۔ اچھل سٹو، اچھل۔ اچھا، ولا بھائی ہوݨی the channel دا ناں وݙا ہے، انہیں کوں میں آہدا پیا چینل دا ناں مختصر کرو، کیونکہ جیڑھے یوٹیوب دے چینل دے ناں ہوندن، او شارٹ ناں ہوندے، سرچنگ دے وچ وی آندے تے لوگ آسانی دے نال اوکوں ڳول وی گھندن۔ اوندے کنے شارٹ کر کنی زید ولاگ لکھ ݙیسو۔ ٹھیک رہ ویسی تیرے واسطے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی جان۔ غفار بھائی دے مشورے مطابق اساں یوٹیوب دے چینل دا نام تھوڑا شارٹ کریندے پئے ہیں اور زید ولاگ سب کی سرچ مرسو نا، ماشاءاللہ تہاکوں چنڳے چنڳے ویڈیو سارے ملسن۔ تے محبتاں ونڈائے نے غفار بھائی۔ تے مطلب اساں انہاں کال کیتی نہیں کہ بھائی جان آ ونڄو، welcome, most welcome. Ghaffar بھائی تساں آپ کجھ آکھسو۔ ادا بھرا دی سپورٹ کرو، ہݨ میں جتنا آکھݨا آکھے می۔ بقایا چاچا اسحاق وی کھڑے، ٻئے وی کھڑن، سارا پروٹوکول اڄ دا جیڑھا پروگرام ہے، اتھائیں پروگرام اٹینڈ کریندے پئے سے، دوست حوصلہ افزائی کریندے۔ بس ادا چیف لال بجرانی آف فورٹ منرو، کہیں تعارف دے محتاج نہیں۔ بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ رمضانی بس ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ چیف حال حویلا کر چھوڑیسیں ویڈیو دا سنگت دے نال۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ حال حویلا کیا کرو، ٹک ٹاک دے سروں کوئی سسٹم سارا آؤٹ تھیا پئے۔ کیوں، گابے زیادہ ہن؟ نہ، اوئے کائے نہ، ویو کائے نہیں۔ ویو اوسن، اوسن۔ اساݙی شکل تے ویو پاندن بھائی یار۔ کیا ہݨ کیا کروں دی چل؟ ایہو ٹائم سپورٹ کرو یار، ویڈیو ݙٹھا کرو، محنت کرن۔ بݨیندے بھیا ٹک ٹاک ہے؟ ہاں، ٹک ٹاک۔ مطلب 10 سیکنڈ دی، 15 سیکنڈ دی سٹار ہے ٹک ٹاک دا، اساں کیا ہیسے؟ اساں ایندے شاگرد ہیسے۔ Chief of fort Munro. کیا حال ہے؟ خوش ہو، تکڑے ہو، فٹ ہو، امن ہے، خیر خیریت ہے؟ یوسف اڳوں آ۔ کتھاں ہے یوسف؟ میرا دوست ہے سعودی عرب، سویرے ہوں ویندا پئے۔ اچھا۔ خیر ہے، ٹھیک ہو، خیریت ہے؟ خیر ہے یوسف خان۔ وعلیکم السلام۔ بندہ پردیسی تھیا۔ ہاں، پردیسی۔ اے ہوتا ہوتا ہے، سمجھ وطنی ہے نا۔ سݨݨ والے کوں، ݙیکھݨ والے کوں، سارے کوں۔ وعلیکم السلام۔ دل ساری ڳالھ ہے قسمت دی، میں درد نہ کر تیݙا نہیں بݨدا۔ تے تھوڑے پوائنٹاں نہیں آ رہ ڳئی، ہر شے ہر تیݙا نہیں بݨدا۔ او میکوں چٹے سر نال نہ پلوا، ایویں ہک ہک در تیݙا نہیں بݨدا۔ ہݨ جیندا بݨسی، ونڄ بݨسی، فی الحال مقدار تیݙا۔ تیݙی چوکھی عمر ہے۔ میݙی گودا 160 سال ہے۔ پچھے قائد اعظم دے ابے کوں ݙٹھا ہوسی۔ چنڳی طرح تے گودا چٹے کیتا میرے کٹے۔ کیا کیا کم کرنا؟ ٻیا ایہو اساری تے گھر کرنا، جہاز چلینا۔ ہاں، خیر، خیر۔ اے ٻہوں مونجھیاں، آ ساگر ڳل چا لاویں آ، رب ڄاݨدا۔